بهذا دريبل ولا يوتيوبر ولا توسكي مونتاج فيديو واحد على اليوتيوب بوغ جماعة اللي يكتبوا تصور واحد يكتب حاط بسجن تاعه بلوغر ريداكتور ويب اي وين كنت تكتب والله يودي وين ما عنديش اي كيفاش معناتها بس لك كيفاش معناتها تخمم فيها تخمم فيها تعرف دونك سي vous allez citer un truc sans pour autant tout matin vous allez vous taquer ça va passer pour un mensonge. Quand elle quand on se fait sur Kabagato quand on se fait sur Kabagato ça va être bien. Mais on compte les choses sur toi. Bien que tu aies pas qu'on se fait sur Kabagato alors tu je te dis le gâteau de taquer c'est le plus pour ne pas se faire passer pour un mensonge. Elle dit tu sais le gâteau كيف تبقى على ماركتينغ ولا مش على ماركتينغ هنا؟ أنت لا با أن كومبيوتر، أنت أوسي أن موتور. لو برومي روفليكس، لو برومي روفليكس دي نوت دومين، أون فا أون فا دوموندي، أون فا جامي فو دوموندي فوتر كونت فيسبوك يا بيه، جامي أون فا فو دوموندي فوتر كونت لينكدين، فوتر بلوغ، فوتر كونت تويتر، باش تنورها. بيرسون، بيرسون لا أنفي دو فوا دي بلاك ماستين سو فيسبوك. إل فو فوا à quel point tu es actif sur les réseaux sociaux. Je suis un peu skin. Je suis un peu CV. Vous savez, dès que vous avez un temps, vous avez partagé le 4 master, vous avez un mail, vous avez un gradi. موجوده باش على فيسبوك مش موجوده على تويتر اللي هي كوبي كولي نتاع جادور جو بيك ممنوع انك تبيك على تويتر حتى لو بيك على تويتر يخرج فيك هاشتاج بولور اخر حاجه مهما كانت السيتياسيون مهما كانت القضيه نتاعك مهما كانت كل شيء الفو با اتيليزي لوغاج بروفان والا رود انا جيتي كاليفي انا جيتي كاليفي با دي بيرسون يعني اغريسيف خاطر نقاطع القضية في الصينيين. اللونجاج اتيليزي سي لونجاج رود. ماهوش مهم القضية. ساعات حطك في حكاية وتدافع على السياسة على السياسيين وبعدين عنده بارتي تدافع عليه ويصير في الآخر وما بالوش اليوم تخاف دو باتيغ ان كابيتال اون لين بور سو فيغ بور سو موفيز ريبيتاسيون بور نو جامي تخوبي ان امبلوا ولا ان بي اف في بلاصة باهية. عندنا انا جيت تخوالي بوندون دوزي تون في الدومين بروفيسيونيل. عندك ايتي سبيسيال تعس نهار وليل على اي واحد يحكي على شريك عندنا واحد جاي 10 تاع الصباح قال لي كدينا وسب الشريك قال لي زبط الوقت تاع الشركة هذه ياسر في النيابة ياسر خايبين العشرة 45 مليون خلوه يهز دبشك وروح عندنا دي جي سي ابليكاسيون ويب كل شيء ما في تاع الفي اللي طلعونا كل وانا اونتون لي عندنا باغ اكزومبل جماعة الهاش كيف تكون فكرة على الهاش والحاش؟ سوسيمين عنده ابليكاسيون كله فن سكون بوزير شايمن اسكو شايمن اوبريت ولا اذا هو شايمن يقال بروتاجي زي بروتوكول مش عارف كيف بروتاجي انه كتبت وكذا هاي ما عندها حد شايمن يحكي السجن تاعها انت ولا نقرا كثير انسان ولا انسان لكن مثلا انا ماليش كلام فيه يجي فلان باغ اكزومبل هنا قول له انت مش قاعد تعمل قول له انا اكسبير في الديجيتال تدخل يعمل غليسه على البروفيل بتاعه يقرا البروفيل بتاعه تعمل ريبورت كوا انسان معناها كيفاش اكسبير هو ماشي في حكايه الحل يا هو النجار اللي مش واحد مش تدخل ديجيتال سامحني يدخل على الكونت لينكدين ولا فيسبوك لكن يجي وتبغى تزيد على الكونت لي شاسور دو تي لي شاسور دو تي تيعسوا عليكم نفوق لا تلزم وتوما بيع شكون فيكم شريت التشالنج تاع 10 سنين ديزاين الحمد لله الحمد لله ديما شو ليش كنت هذا البيب هو حتى من الاسم تاعهم حتى من غير واحد في بغيت نكسر كسر هاد الفوتو غراس ا فوتر كومبورتمون اسكو فو سافي كو سو ليكيدين اللي انتردي دو مونسوني سيكس تاعك تعرفوا ليش ولا؟ تعرفوا ليش ولا؟ لا en français je parle pas mon affaire pas connaître sur les à la pour ne pas avoir un filtre
fonction selon le genre. Gender. Alors LinkedIn, malgré ça, LinkedIn, malgré ça, LinkedIn fait recherche sur ta pro, elle peut te chercher school. Mais il faut confirmer. Mais c'est là que je pourrais dire, mais c'est là que je te verrai faire. Donc faites attention. Fais un résumé. Donc, vous allez miser à la SM. Donc là, on fait ça. On parle de votre nom, de votre brand personnel, d'accord? Du coup, le grand atout de terre, comme est-ce que vous allez savoir vous vendre ou pas? Est-ce que SM, une marque, elle est référence carrément. Voilà, je suis le fléni. Un des ateliers de personal branding ou un des ateliers de digital marketing. Voilà, calme avec Lim Ben Abdal. Ça, c'est une référence. Donc, il faut que Bala calme flé. Et tout ma kiff kiff, je te donc à la kaye hédi. Est-ce que vous chantez à la tour? Je ne sais pas, je ne sais pas, je ne sais pas. تجي نهار وتبدلوا اسمكم، تجي نهار وتبدلوا وجهكم لي. اي دوكو الخدمة زعما من الأول تكون مخدومة نظيفة، وراهو فايت أتونسيون، أنترنت لا طرح. نهار اللي تفيقوا وتحبوا تفسخوا ما تنجموش تفسخوا كل شيء. ماهمش تصاور الكل اللي تفسخوا من جوجل ماهوش كل شيء يتفسخ من أنترنت. واضح؟ دونك فو فايت أتونسيون. إي بور ترانسفورمي دونك فوتر نون أون أون مارك بيرسونيل. Comme vous mettez en place une stratégie et vous pouvez tous oublier l'objectif interne. Donc, je vais vous dire que je vais vous dire que يعني regardez l'importance du personal branding. Donc, en se démarquant de la foule et en montrant au monde comment vous êtes unique, les entraves jouent un talent fille comme dit un trap Sophie, ou tant de nouvelles concurrentielles, je trouve les concurrents terres comme domaine, comme qui fêche, ils sont en train de communiquer, qui fêche, ils sont en train de mettre en valeur les atouts terres, etc. Et vous essayez d'améliorer. Donc, une communication interne. Donc, vous allez montrer comment vous êtes unis. Vous serez équipé pour dire à vos clients, ou à leurs futurs collaborateurs, pourquoi ils devraient vous choisir un Douma au lieu de quelqu'un d'autre. Les offres, les entretiens, ils se roulent comme déjà. Allez, je suis d'accord, je suis d'accord. Ah, je suis d'accord, je suis d'accord. Donc, il y a des atouts, il y a des atouts, il y a des atouts, il y a des sachant bien les N ou les Nesrin. C'est le cas de marketing ou de digital. Il est très bien apprécié, très bien sollicité pour le marché. Pour le digital marketing, il y a un grand peu de choses. Professionnel arabe, en tant que digital marketer, je ne suis pas l'agence, on parle de un content manager, ou digital strategist, ou elle est d'accord, ou elle a dit, je les réseaux sociaux, je suis une communauté de Twitter, je suis en donc je n'ai pas le type de contenu ou la stratégie que je suis en train de faire, je suis une communauté de radi, ou je n'ai pas la ligne éditoriale de la. Ou معناها شنو هو لو ريزو سوسيال اللي يلزمني نستعمل واضح دونك rappelez-vous le plus fort de votre marque personnelle plus vous serez probablement d'avoir une grande demande pour vos services donc كل ما تخدموا على المارك بيرسونيل تاعكم كل ما vous serez sollicité oui سؤالي هو انه est-ce que c'est important de créer un personal branding
وانت معناها هو بالفاصون اللي هو يحكي بها وحلو من بعد عنده باك جراوند تاع الجيمنج تاع قبل في الستريم يكون حتى هو كي تبدا التجربه اللي هو صحيح غرام كل شيء مي جي با بيان كومبلي كيسيون اسكو هو حاجه خايبه ولا حاجه باهيه تو اسكو تو في الوقت تو في الوقت تو اسكو اللي يجي نجم يعمل فلوس بحكي هو يحبها من بعد يعمل بيرسونال براندينغ نتاعو ولا كليب الماركت وصل لي قلت لك حازم قلت حازم انا اولي اتوك متر من هنا من بومندي بومندي تشري محل ها هو شنو عارف ليه تبع فلوس تبع كذا ايه ريبونس نتاع السؤال نتاعك بس ما تكسر بومندي تاع بومندي ولا بومندي اكري محل دو دو سر دو بيع جبر عارف العيد وشويه زرد زرد بروفيل وعارف في الحبيب هم فلوس راه ها فلوس باش فلوس هذا تدخل على طياره اونلاين اذا تنجم تعمل فلوس بيرسونال براندينغ سي il va y avoir une continuité parce que احنا مانيش نحكيو فلوس على قد ما قاعدين نحكيو ايدنتيتي فيزوال تاعك مثلا ينجم يكومونيك مش باسمه مي يعمل معناها ان ريزو معناها لي ريزو سوسيو يكومونيك على الخدمه نتاعو اكاهو ما يحطش اسمه يختار حتى ان بسودو ويتعرف بالبسودو نتاعو سي بوسيبل اوكي ويجين ها وقت تعرف بالبدا يقول voici la personne qui se cache derrière monsieur dessinateur يعني ça c'est un choix est-ce que انت tu veux miser sur toi-même خاطر là où je suis خدمه ما فهم les objectifs là où je suis PFE là où je suis stage là où je suis ما نعرفش انا اي حكايه والا tu veux miser على la marque تاعك هكا ولا هكا زوج presque شنو نخدمهم نفس الخدمه واضح مي في البروفيل نتاعي انا بيرسونيل جو دو نعس على روحي كيفاش باش نتصرف كيس كو جو في لايكي كيس كو جو في كومونتي ميم نبعدو لبعيد قالت الغوريثم شايمه قالت الغوريثم راهو اي با با فو كاليفيي دو مغروم بالكره جوست خاطرك عملت لايك على فيديو تاع كره ولا باش يقول لك مغروم بالافلام ولا بالجي سي سي على خاطرك عملت جادور الجي سي سي il va te qualifier هكا غير كو انت وقت قاعد تسكرولي وقاعد تقدم فيديو وقاعد تتفرج يحسن سي بون اعطيني سو تيب دو كونتوني عملت لايك عملت كومونتير لا بارتاجي il a fait le temps de rétention en terre ok il a fait yani je dois commencer à veiller sur mes activités sur les réseaux sociaux oui juste question oui tu as dit ali moulay khabib il y a عايز العكس اللي حكيتوه انتم الكل c'est possible ترازيم أسلوبية دخل بريفيس تلتا دخلنا برشا بريفيس هو ديجا لو فيت كل دومين كل دومين في استراتيجية تاع بيرسونال براندينغ تاعو هو بيرسونال براندينغ تاعو سي سون كونتوني سي التحقيق يقولها من الأول سي سون سيت دو جو الجو كان على فيهم وين قاعد نسيم خلال السنة في تويتش ولا قاعد نسيم في اليوتيوب؟ كان قبل تويتش ويوتيوب ومن بعد ولا على البلاتفورم اللي تو نخلصوا فيه. أما هو ديجا حتى تروحوا في النيش نتاعو ولا ما فيش. فوالا فوالا. من هو ديجا وصل لي راسي. استمتعوا حاجة بيرسونال براندينغ راهي مش حاجة بيرسونال الناس يعملوا فيها ما يقبلوش بها. الفصل انديريكت. حتى هو السوري اللي عباه والطريقة اللي عباه والمدرب اللي لابسه سبونسوريزي. صحيح. فوالا. ديجا دانييرمون علاش ولاو يحبوا توا في
اكتيف ولا
اكتيف ولا وي نو وي نو اكتيف ولا لا اكتيف ولا ثابت على شي حاجه اجول هذا خاطر كي نهبط ما يصيرش هذا خاطر خاطر اسك اسك نعم ما يهمش اسك معناها فما رياكسيون من العباد ولا اسك اجور ولا هذاك راهو اسمع انت كي حتى لو كان ما فماش رياكسيون من العباد نعرف اللي سي ديبريمون كي ما فماش رياكسيون من العباد مي بشويه بشويه باش تحسن في الريفيرونسمون تاعك على لي موتور دو ريشيرش لين بشويه بشويه انت تولي معناها تطلع يعني هي دو طون ترافاي ديغيير في خدمه لي هاشتاغ اللي باش تستعملهم ماهيش لا ليجوند لي كلمه اللي باش تحطو في ستاتيو اي دوا اتر اتيدي صافي دونك معناها هو سوجي هذا المو لي زارتيست اجوردي لي زارتيست كل في العالم سورتو الصغار ils sont actifs sur SoundCloud, sur Bandcamp, sur ils investissent des clips, des clips, c'est un aspect visuel très important. Ils sont actifs sur Blaise et films de la musique. Sur ton Facebook, il n'y a pas de gens qui aiment vraiment la musique. En fait, tu as fait la musique en Italie, rock, pop, show. Cover. Alternative, quel style? تعزف وتغني ولا تغني تعزف وتغني ولا تغني انا نعزف وتغني وش تعزف اما نعزف جيتار ولا بيانو وعلى اليوتيوب ما عندكش فيو زيدا كومبيت في لايف باك سمان ليش مانيش لك الدرجه معناها ما نحطش ليش شويه سي سمحي انت توا قلت لي في ان بروبليم سالتك انا على بس في المشاركة تاعك تو نو با ريبوند جو اسكو تي انتريسي بو تروفي اون سوليسيون ولا لا كومبيان دو في دو لايف بار سيمين كومبيان دو في دو كليب فيديو بار موا كومبيان دو في دو كونسير ولا حتى ميني كونسير ولا لايف ولا حتى حاجه ولا حتى تشارك في حاجه ممكن هكا ولا حاجه بيرفورمانس معناها ولا حاجه بلاد الشرق الشرق هي توت ترافاي بور فوجي سا كارير اون بو با نقعد نهبط حاجه والله هبط على فيسبوك وحد حد محطه لي جون كي ابريسي تو جون دو ميوزيك ني سون با واش تي على فيسبوك حاجه اخرى الغلطه الثانيه واللي غلطه تاع امور امي انا كل ارتيست يعمل يحب يغني بالانجلي يعمل كافر ولا كل شيء راهو دي لوغا بوكو دي ديفيكولتي باش يوصل خاطر هو ديجا ملاين كيفو ملاين كيفو Les gens qui font par exemple de la musique authentique, de la musique instrumentale, de la musique locale, ils ont beaucoup plus de chances de faire. L'exemple typique, on était à l'âge de la fin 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 de la participer aux événements à l'IRMP en Kéli, n'a pas fait apéro
نوفيس في الدومين وقبلني واول كليون خديته مع الاجنس هذه سيتي سامسونج يعني je n'avais aucun rapport pas les français fondamental censé alors que je parle français j'étais droit au digital donc participer aux événements c'est pas seulement participer mais c'est partager dire que je suis là écrire rédiger montrer que je sais rédiger que je, oui bien sûr devenir bénévole qui m'a pas chafé comme fait hein devenir bénévole elle a notre on a une vie associative on est donc actif organiser ou participer dans l'organisation d'un événement c'est très important à la route aller je rappelle Bachir Alam pour travailler en équipe Bachir Alam comme le management Bachir Alam comme Moussa Albeid Zeda Bachir Alam comme la communication Bachir Alam comme elle comme vous pouvez à chaque fois voilà donc et par la suite quand les autres jeunes tu peux jusqu'à diplôme tu as la vie associative c'est ma expérience moi j'ai envie d'entrer dans l'expérience d'accord donc moi je peux être bleu novice ma faire cher lire des livres et faire le maximum de formation possible vous avez plein de formations en ligne gratos d'accord que ce soit Google que ce soit HubSpot, que ce soit Rilou, Wada, oui. Bien, on a besoin de formation pour notre genre des événements que tu as déjà. Oui. Bien, on a besoin de formation pour notre genre des événements que tu as déjà. Oui. Bien, on a besoin de formation pour notre genre des événements que tu as déjà. Oui. Bien, on a besoin de formation pour notre genre des événements que tu as déjà. Oui. Bien, on a besoin de formation pour notre genre des événements que tu as déjà. Oui. Bien, on a besoin de formation pour notre genre et des cafés en pratique. Il y a des professionnels, il y a des comme au lieu de professeurs, il y a des articles de théorie. D'accord ? Vous faites des stages. Vous certifiez une formation en ligne ou elle a une marge à certifier ? Et certifié, certes. Bon, de préférence, l'IGUNTI. De préférence, tu peux certifier. Et des liens, à part les NAP, je vais vous faire une connaissance, les NAP. L'arcade, le CV, je crois que tu as une expérience pour CV. Est-ce que les NAP, tu peux certifier les NAP ? Bien sûr. L'online branding, c'est à donc mis à part les activités, les conférences, de préférence qu'on a un site ou un blog, c'est qui est fait, c'est pas la mer à boire. Mais site, c'est Hajam Théakent, Facebook, Mahoucham Théak, LinkedIn, Mahoucham Théak, Instagram, Mahoucham Théak, site, c'est à toi, c'est toi. يعني انا كي باش نلوج عليك على جوجل اول حاجه باش تخرج لي سيت ويب نتاعك سو كي لوجي داكور بعد الكونت لينكدين نتاعك باسكو لينكدين اي تري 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 بيان ريفيرونسي سور جوجل اي سور لي موتور دو ريشيرش ان جينيرال داكور ومن بعد باش يجيني فيسبوك وتويتر مي نتصوروا انا دوك ما ندخل انت بس كي يجيني فيسبوك ندخل نلقاك نبارتاجي في سهريه وفي دار صاحبتك وش اسمها هذيك شو اسمها هذيك مريم دبيخ ولا شكوني معناها كل شيء يعني نظرتي ليك وللسي في نتاعك باش تتبدل اي نو بونسي با اللي لي زومبلويور كيما انت كي تمشي باش تعدي اونتروتيان تدخل تلوج على الشركه شكوني وقداش عندها من اللي موجوده وشكون الديريكتور نتاعها واللي باش تعمل معاه اونتروتيان تدخل تشوف البروفيل نتاعو اسكو صعيب ماهوش صعيب يحب تفديك ما يحبش اسبيرونتيست لو بي سي تري امبورتون اه تدخل له هو في البيست تقول له تراجي يا دولة صحيح من نهار الاول حملت مع ديجا il faut pas parler ni politique ni sport ni دين في خدمة vous évitez ça personal branding هذو مثلثة on va les éviter comme pas possible à politique دين حاجة بيني وبين اللي خلقني حاجة ما نحكيش عليها في لي ريزو سوسيو بعيدك مبروك ولا مولدك مبروك سا سي حاجة كوميونيتير ما عندهاش علاقة معناها بديننا هاو et le cours on évite parce que ça sert à rien qui est zéro donc être présent et actif sur les réseaux sociaux de ta manière de parler la fiha sahiha le nazma d'accord et faire de la veille comment on fait de la veille tous les jours Google c'est très important je trouve les concurrents